ٻاجهه ڪر ٻاجهارا، مان آهيان گنهگار. ٻاجهه ڪر ٻاجهارا، مان آهيان گنهگار. تون الله، غفور، الرحيم، شافي شفادار. صدقي محمد مير جي، لاهي ڏکن جو هي بار. بخش بخشڻهار، گندي هن غلام کي. منهنجا سهڻا سنڌ واسي سڄڻو السلام عليڪم. منهنجا محبوب مٺڙا ساٿيو سنڌ صدين کان الله جي رحمت ۽ نعمت سان نوازيل آهي. هي ڌرتي ولين جي، بزرگن جي، پيرن جي، قلندرن جي، زاهدن جي، درويشن جي، عالمن جي، شاعرن جي آهي. دنيا پوري جو سير و سفر ڪري ڏسندو توهان کي سنڌ جي سهڻي ڌرتيء جهڙي ڪا به اهڙي جاء نه ملندي. هتي علم، عقل، فهم، فڪر رکندڙ ڏاها ۽ ڏهيسر به رهن ٿا. اگر قصي تي ويندس ته ڪافي وقت لڳي ويندو. دوستو! هن دنيا ۾ جيڪو به آيو آهي، تنهن کي واپس ضرور وڃڻو آهي. هر انسان کي الله تبارڪ و تعاليٰ هڪ موقعو ضرور ڏيندو آهي، آزمائيندو آهي. قرآن پاڪ ۾ واضح واضح طرح سان چيو ويو ته اي ايمان وارؤ! توهان جي پرک ڪئي ويندي، توهان کي آزمايو ويندو. جيڪي صالحين هوندا آهن، اهي سچائي ۽ ڀلائي جو رستو اختيار ڪندا آهن. صبر جو شڪر جو رستو اختيار ڪندا آهن. دوستو اڄ کان 3 سال اڳي مون کي ميجر اٽيڪ ٿيو. N I C ward Tando Muhammad Khan ۾ داخل ٿيس، جتي منهنجي انجيوگرافي ٿي. ڊاڪٽرن ڪافي ڪوشش ڪئي ته منهنجي دل جا وال کلن، ليڪن منهنجا دل جا وال 3 بند هئا جيڪي نه کلي سگهيا. انهن اهو چيو ته سليم صاحب توهان جو هاڻي باء پاس ٿيندو، ان کان علاوه ٻيو ڪو چارو ناهي. منهنجا ساٿيو ان وقت مون کي ائين لڳو ته موت جو پروانو منهنجي هٿ ۾ ملي چڪو آهي. زندگي ڪيترو وقت آهي ڪا خبر ناهي. مون اهو ذهن ٺاهيو ته جيڪو ڪجهه هاڻي وقت رهيو آهي، تنهن کي اجايو نه وڃايان. دوستو! علم، عقل، فهم ۽ فڪر جو رستو ڪنهن کي ڪنهن کي نصيب ٿيندو آهي. شاعري ڪرڻ ڪا سولي ڳالهه ناهي. ڪنهن کي هدايت جو رستو ڏيڻ جي لاء، ڪنهن کي سٽن ۾ سمجهائڻ جي اها توفيق الله ڪنهن کي ڪنهن کي عطا ڪندو آهي. ترجيح انهي ڳالهه کي ڏنم ڇو نه آئون يوٽيوب تي پنهنجي شاعري کي رڪارڊ ڪرايان. اهو سوچي ڪري مون يوٽيوب تي پنهنجي شاعري شروع ڪئي. دوستو هن وقت يوٽيوب تي منهنجا تقريبن 100 ڪلام ۽ غزل رڪارڊ ٿي چڪا آهن ۽ ڪافي ڪجهه مواد اڃا رهيل آهي. توهان دوستن ڀائرن جي دعا هوندي جيستاني حياتي آهي توهان جو ساٿ ڏيندو رهندس ۽ توهان کي پريت جو پيغام ڏيندو رهندس. خبر ناهي ڪهڙو وقت اچي وڃي. مون هي ٿورو تفصيل سان توهان کي آگاهه ڪيو، توهان جو ٽائيم ورتو، پر ٿي سگهي ٿو اڄ توهان ٻڌو پيا، سڀاڻي هن ڪرسي تي مان نه هجان. زندگي تي ڪو اعتبار ناهي. يوٽيوب تي جيڪي به مون پنهنجا غزلي ڪلام رڪارڊ ڪرايا آهن، ان چونڊ چيل ڪلامن ۾ هي هڪ بهترين ڪلام آهي جيڪو مان توهان کي ٻڌايان ٿو. نيٺ روئي روئي هڪ ڏينهن تڙپي تڙپي ڏيندين دم تون. آهي ڏاڍو عشق اوکو سوچي سمجهي کڻ قدم تون. نيٺ روئي روئي هڪ ڏينهن تڙپي تڙپي ڏيندين دم تون. آهي ڏاڍو عشق اوکو سوچي سمجهي کڻ قدم تون. حسن وارن جي ادا هر زيب زينت سان نوازل. حسن وارن جي ادا هر زيب زينت سان نوازل. تير نظرون تن جون تلوار سر پيو سهندين ڪين ستم تون. آهي ڏاڍو عشق اوکو سوچي سمجهي کڻ قدم تون. نيٺ روئي روئي هڪ ڏينهن تڙپي تڙپي ڏيندي دم تون. عشق پڙ ۾ پير پائي عمر ساري روندي راڻا. عشق پڙ ۾ پير پائي عمر ساري روندي راڻا. پڙ تي ٿيندين پورو پيارا سر پو ڏيندين کڻ قسم تون. آهي ڏاڍو عشق اوکو سوچي سمجهي کڻ قدم تون. نيٺ روئي روئي هڪ ڏينهن تڙپي تڙپي ڏيندي دم تون. ڪنهن جا ڪنهن جا مان ٻڌايان قصا ڪافي هت ڪهاڻيون. ڪنهن جا ڪنهن جا مان ٻڌايان قصا ڪافي هت ڪهاڻيون. هر زبان تي اڄ به آهي ڀليو هو ڪين ڏس آدم تون. آهي ڏاڍو عشق اوکو سوچي سمجهي کڻ قدم تون. نيٺ روئي روئي هڪ ڏينهن تڙپي تڙپي ڏيندي دم تون. دل جو درجو آهي دل سان هي صحيح آ سمجهو ساغر. دل جو درجو آهي دل سان هي صحيح آ سمجهو ساغر. دل وٺين جي دل ڏئين ته پختو رکجان پو عزم تون. آهي ڏاڍو عشق اوکو سوچي سمجهي کڻ قدم تون. نيٺ روئي روئي هڪ ڏينهن تڙپي تڙپي ڏيندي دم تون. نيٺ روئي روئي هڪ ڏينهن تڙپي تڙپي ڏيندي دم.